معاملہ پیش آیا، فجر کی نماز کا ٹائم سی، حضرات ایک دفعہ نہیں کئی دفعہ معاملہ پیش آ چکے ہیں۔ دیکھو نا مسلمانوں کی حالت، اللہ کی قسم تسی آئے ہو، اللہ کے مہمان ہو، میں دعا کرنا اللہ تعالیٰ سارے دعوے قبول فرمائے، جتنے احباب بھائی بیٹھے تو سونے دعوے قبول کر کے دنیا آخرت کی کامیابی عطا فرما دے۔ نماز پڑھنے کا ٹائم ہوا، فجر کی نماز کا ٹائم سی، اسی اگے جانا سی، ضروری سی اگے جانا، نماز اذان ہو چکی ہے، امام مسجد اندر بیٹھے تھے، میں رات کے ساتھی بھی ہے سن، اسی وضو کیتا، فجر کی سنت پڑھیاں، تے جس بات کا ڈر سی وہی معاملہ پیش آ گیا، اسی جماعت کرانے لگے، کیونکہ پیغمبر نے فرمایا اکیلی نماز اکیلی ہوتی ہے، جماعت میں پڑھی اللہ سائی والا ثواب ادا کر دیتا ہے، قیامت میں کہ گندے کدھر ہونا ہے، اسی کا جماعت کرا لینے ہاں، امام صاحب کے علاوہ بندہ کوئی بندہ مسجد کا نہیں دوسرا آیا، امام صاحب پڑھ رہے تھے، میں اگے ہویا نماز پڑھانے واسطے، صاحب کی جو تکبیر شروع کی تھی نا، اللہ والے امام صاحب بڑھ بڑا اٹھے، نکل جو نہیں نکل جو مسجد اندر نماز نہیں تھی پڑھ سکتے، اللہ کی قسم ممبر تے کھڑا سچی بات کر رہے ہیں، امام صاحب تھوڑے گلے لگ گئے کہ سانو مسجد چ گڑا دیتا، کہندے جو کہ سانو مسجد دے نماز کرن دی اجازت نہیں، میرے نال ساتھی موجود نے انہاں نوں پوچھ لینا، سانو نماز نہیں امام صاحب نے پڑھن دتی، میں کہ جی اسی کیڑا جرم کر لیا ہے، نہیں جی نہیں تسی جاؤ، نماز پڑھن دی اجازت نہیں، جڑا کہ مول صاحب سانو نماز نہ پڑھن دتی، بس پکڑا اسی نہ کیتا، اسی اگے چلے گئے۔ گل کرن دا مقصد اے کہ اسی مسلمان ہاں، ایک دوسرے نوں کتنی نفرت، مسجد اندر بھی نفرت ختم نہیں کرتے، خدا را مسجد اندر نفرت نہ پھیلایا کرو، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی آخری حدیث سنا کے کہ میرے پیغمبر دے ہاں نمازی لوگاں دا مسجد نال پیار کر لو والے لوگاں دا، میرے پیغمبر دے ہاں ادب احترام کتنا ہے، امام الانبیاء جناب محمد رسول اللہ اللہ علیہ وسلم تشریف فرمانے مدینہ پاک مسجد نبوی، مسلمانوں غور کرنا ذرا، آقا علیہ الصلوۃ والسلام کی مسجد نبوی دے اندر ایک کالے رنگ دی بی بی اے، کالے رنگ دی بی بی اے، بڈھی مائی اے، مسجد دی صفائی کرن والی بڈھی مائی تے مسجد دی صفائی کردی اے، ایتھے اسی ہٹے کٹے نوجوان ہو کے کدی مسجد والا خیال ہی نہیں آیا، کیونکہ اپنے تہین سمجھتے ہیں میں مسجد کی صفائی کراں، حضرات بندہ جو مسجد نال اللہ کی قسم پیار کرتا ہے، میں حدیث پاک اندر پڑھے آقا علیہ الصلوۃ والسلام جدو مکی و ہجرت کر کے مدینہ پاک اندر، توجہ کرے ذرا، مدینہ پاک اندر گئے نا، عالیہ نامی جگہ تے سب تو پہلے میرے پیغمبر نے پڑاؤ ڈالیا، 14 دن کا قیام کیتا، 14 دنوں دے اندر میرے پیغمبر نے سب تو پہلا جو کم کیتا ہے وہ مسجد قباء تیار کیتی ہے، احادی جڑے ہو گیا ہے نا تے سارے نوں جان نصیب فرمائے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا مسجد قباء تک دو رکعتاں پڑھدا ہے تے مکمل عمرے دا ثواب عطا کر دیندا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے مسجد قباء 14 دنوں تک تیار کیتی، مدینہ پاک تو 5 کلومیٹر تقریباً دور ہے مسجد قباء تیار کیتی، 14 دن تو بعد آقا مدینہ پاک اندر گئے، نبی علیہ الصلوۃ والسلام نے مدینہ پاک اندر جا کے جو سب تو پہلے کام کیتا ہے مسجد نبوی تیار کیتی ہے، وہ لوگوں مسجد کا کام پیغمبر علیہ الصلوۃ والسلام، لوگوں میرا ایمان ہے، تہاڈا ایمان ہے، کائنات دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تو بعد کے کوئی شان والا ہے، سارے بولو ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کی شان سب تو زیادہ ہے اللہ حضرت جلال کی ذات تو بعد، لیکن آقا علیہ الصلوۃ والسلام حضرت معاف فرماندے نے، آقا اتنا ڈھو رہے نے، گارا ڈھو رہے نے، اور مسلمانوں کائنات دے امام مسجد دا کام کر کے خوش ہوندے نے، محنت مزدوری فرما رہے نے، آقا علیہ الصلوۃ والسلام ساری توہین ہوندی مسجد دی صفائی کردے ہیں، نہ نہ مٹا دو، گرا دو مسجد کرا کے اپنے آپ کو، اللہ حضرت جلال کی قسم ہے جو مسجد اندر آ کے اپنے آپ کو گرا دیندا ہے، میرا مولا بلند کر دیندا ہے، آقا علیہ الصلوۃ والسلام کم فرما رہے نے، کم کر رہے نے، مسجد نبی دی اٹا لگا رہے نے، کہ لوگو اسی ساری کی حیثیت ہے، سانو مسجد نال پیار کرنا چاہیے، مسجد نبی اندر بڈھی مائی ہے، کالے رنگ دی ہے، مسجد دی صفائی کردی ہے، کدے صفا سیدھیاں کر دیتیاں